السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میرے پیارے دوستو، میں تہاݙی ایندے وچ حاضر تھیاں۔ اڄ ہک میرا سوہݨا پیارا مٹھا بھرا ہے شاہد خاکی صاحب، ٻہوں ساکوں عزیز وی ہے، پیارا وی ہے تے قابل احترام وی ہے ساݙے واسطے۔ تے اوں دوست دا ہک چینل ٻہوں عرصے دا ہے، لیکن ہوں نے آ تے ول ہݨ کم شروع کیتے اوں چینل دے اتے، KPRYK، KPRYK، KPRYK۔ ہیں چینل کوں جتنے میرے دوست ہو، جیویں میکوں ہیلپ کیتی ہے، ایویں میرے بھرا دے چینل کوں ہیلپ کرو۔ شاہد صاحب دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، گھنٹی دا بٹن آل تے گھن ونڄو، کیونکہ ساݙا اپݨا دوست ہے، جگر ہے تے پیارا وی ٻہوں ہے۔ ناں یاد رکھݨا ہے KPRYK۔ ایندا لوگو وی VIP ہے۔ تے مزے دی ڳالھ اے ہے کہ ہک مشہور و معروف گلوکار امداد اللہ امداد دے گانے وی لیندا کھڑے، لیکن اوندی ویڈیو وی انشاءاللہ جے تہاکوں ایچ کے ٹی وی 70 دیاں ویڈیو پسند آندیاں ہن، تاں انشاءاللہ اوندیاں ویڈیو وی تہاکوں ایویں ہی پسند آسن۔ تاں تساں بھرا جتنے وی ایچ کے ٹی وی 70 کوں ݙیکھݨ آلے ہو، چاہݨ آلے ہو، پیار کرݨ آلے ہو، تاں میرے بھرا دے چینل کوں ضرور وزٹ کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ شاہد ساݙا اپݨا بھرا ہے۔ تساں بھرا مہربانی کریسو، ناں یاد رکھݨا ہے KPRYK۔ تاں ہک ریکویسٹ ولا کریساں کہ میرے سوہݨا بھرا، مٹھا بھرا شاہد سائیں، اڄ میں تہاݙے اتے اے حجت کریندا پیاں کہ یار میرے جتنے بھرا، جتنے میکوں چاہݨ آلے ہو، پاکستان دے ہو، پاکستان توں ٻاہر ہو، میں ساریاں دے کول ریکویسٹ کریندا پیاں کہ میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ میرے سوہݨا بھرا ہے، مٹھا ہے، ٻہوں پیارا بھرا ہے۔ ٹھیک ہے، تاں اے یاد رکھݨا۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔